میزان اندیشه، تحلیل و بررسی موضوعهای داغ روز از دیدگاه کارشناسان ساحه. میزان اندیشه، برنامه تحلیلی در رادیوی فرهنگ با زیورشاهی اکتمشاه. سلام شنوندگان عزیز، برنامه میزان اندیشه است. از موج رادیوی فرهنگ مهمان کارشناس‌های شما در برنامه نوبتی وابسته به دستاوردهای ساحه فرهنگی مملکت در سال سپری گردیده صحبت می‌نماییم. با ما باشید. شنوندگان عزیز، البته باعث افتخار است که سال سپری گردیده یعنی سال 2022 نیز برای تاجیکستان عزیز ما سال بود که در همه سمت و ساحه ها پیشرفت و دستاوردها بر اعلی به چشم می رسیدند. در این سال رویدادهای فرهنگی سطحی بین المللی در کشورمان دایر گردیدند که باعث افتخار ما می باشد. سامیان ارجمند، به خاطر آگاه گردیدن از دستاوردها در ساحه فرهنگ ما صحبت داشتیم با متخصص پیشبر ریاست صنعت وزارت فرهنگ دلاور حیدر شاهزاده که حالا فشرده آن را به سمعتان میرسانیم. خب در ساحه فرهنگی سال سپری گردیده چی دستاورد داشتیم؟ سال سپری گشته یعنی سال 2022 برای تمام مردم تاجیکستان و عموما برای وزارت فرهنگ جمهوری تاجیکستان یکی از سالهای بسیار مهم و بسیار دستاوردهای بزرگی را نائل شدیم. یکی از چاره‌بینی‌های بین المللی که در تاجیکستان شده گذشت این بازی‌های دلفی که بار اول در جمهوری ما این تشکیل شد برای اشتراکداران اعضای اتحاد دولت‌های مستقل و برگزاری به روزهای فرهنگ جمهوری تاجیکستان در خارج کشور و برگزاری فرهنگ جمهوری اسلامی ایران در تاجیکستان و اینچنین روز کتاب‌های بین المللی در 2022. عموما از همان چاره‌بینی‌های فرهنگی که ما در مدت یک سال گذراندیم 148 چاره‌بینی فرهنگی هستند. اینا البته هم بین المللی هم جمهوری و هم سطح نایبی و ولایتی هستند. بغیر از برگزاری چاره‌بینی‌های فرهنگی در وزارت باز آزمون‌ها گذاشتند. به مثال آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من که زیاده از 30,000 آدم به آن شرکت ورزید. این البته از آن شهادت می‌دهد که دید و نگاه پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان به سمت فرهنگ و صنعت بسیار مکمل است و به واسطه تجربه‌های او در تمام سمت‌های حیاتی جامعه در خارج کشور اعتراف می‌گردند. یادگاری‌های تاریخی تاجیکستان همچون یک خلق تمدن آفر اعتراف می‌شوند. از سال 2022 ما خود مشاهد حال هستیم که یکی از نامیناسی‌های خواجه نصرالدین به فهرست غیر مادی یونسکو وارد گردید و بغیر از همین ها طبق همون نقشه چاره‌بینی‌های وزارت فرهنگ جمهوری تاجیکستان و کارمندان گروه‌های کاری که وابسته به همون یادگاری‌های تاریخی انکشاف و تعلیق آنها تعیین گردیده انتخاب می‌گردند به تمام گوشه و کنار جمهوری رفته کار و فعالیت می‌نمایند. فرهنگ و تاریخی که در شهر و نواحی جمهوری هستند اونها رو از نو کشف میکنند و برای سالهای آینده همچون یک فهرست نوی یادگارهای تاریخی به سازمان‌های بین المللی با نفوذ اونها رو پیشنهاد مینمایند. در سمت بنیاد و از نوسازی مؤسسه‌های فرهنگی در سطح جمهوری سال سپری گردیده چگونه مثال بود؟ البته هر یک سال برای خلق تاجیک یک سال نو است، چون که هر یک سال از طرف پیشوای معظم ملت قصرهای فرهنگ، مجموعه‌های فرهنگی، باغ‌های فرهنگ و فراغتی و سال 2022 نیز همین گونه بود. به مناسبت 30 سالگی اجلاسی 16 شورای جمهوری تاجیکستان یک باغ فرهنگی در ولایت سوخت شهر خوجند ساخته به استفاده داده شد و قصرهای فرهنگ طبق نقشه کاری حکومت جمهوری تاجیکستان از نوسازی شدند و در سال 2023 نیز یک چند ساختمان‌ها بود از نوسازی قصرها و مکتب‌های موسیقی و دانشکده و دانشگاه سیخ ساختار وزارت فرهنگ از نوسازی و پیشنهاد اهل قلم و فرهنگ و شوقمندان می‌گردند. رشد و انکشاف ساحه صنعت در نزد وزارت فرهنگ نسبت سال‌های قبلی چگونه است؟ ریاست فرهنگ وزارت فرهنگ همچون یک مکانیزم اساسی در دستگاه مرکزی وزارت فرهنگ کار فعالیت می‌برد
و تمام اون چورابینی‌های فرهنگی که در سطح بین‌المللی در سطح جمهوری برگزار می‌کنیم به واسطه با تشبس‌ها و با کاربری ریاست فرهنگ کاربری می‌شوند و مورد تماشای اهل ایجاد و هنر می‌گردند. البته هر سال دید نو نگاه نو به همون فرهنگ و ایجادیات اثرهای تازه ایجاد فکرهای نو پیدا می شوند و در مدت سال 2022 148 چورابینی های فرهنگی رو در جمهوری تشکیل و برگزار نمودیم. این البته از شماره هایی که سالهای پیش به 2021 و 20 شمارش زیادتر است. در سمت برگزاری روزهای فرهنگ کشورهای خارج در تاجیکستان یا تاجیکستان در کشورهای خارج چگونه بود؟ در سال 2022 ما برگزاری روزهای فرهنگ جمهوری تاجیکستان در فدراسیون روسیه، جمهوری اسلامی ایران و ترکمنستان و برعکس روزهای فرهنگ جمهوری اسلامی ایران در تاجیکستان شده گذشتند در سال 2022. در سمت با جایزه های دولتی و کسبی سزاوار شدن هنرمندان ساحه صنعت چگونه بود؟ البته همه وقت در تفکر پیشوای معظم ملت هنرمندان و هنرپیشگان تاجیک رو همچون یک ترغیبگر فرهنگ ملی و دوام دهنده سنت اجدادی با مدال ها و با همون عنوان های فخری دولتی سرفراز میگردانند. در سال 2022 6 نفر از وزارت فرهنگ جمهوری تاجیکستان با مدال های خدمت شایسته و افتخارنامه و هنرپیشه شایسته حافظ خلقی جمهوری تاجیکستان سرفراز گردیدند. در مورد وزارت اینها قریب 30 نفر زیاد، چون که اینا وابسته به همون روزهای ایده که مثال در استقلالیت در سال نو میلاد روز نوروز وابسته به همون سین و سال و اونها رو از با مکافات‌های صحوی قدردانی میکنند. البته این همه از همون فعالیت کاری اونها چه نوآوری که به فرهنگ آوردن به اونها از روی همون کار و فعالیتشون با مدال صحوی قدردانی میشه. وزارت فرهنگ برای در سطح بلند به راه ماندن کار و فعالیت خود در سال 2023 چگونه نقشه دارد؟ خب هر یک دوره وابسته به همون امکانیت‌های خود وزارت فرهنگ جمهوری تاجیکستان نقشه کاری خود را تهیه می‌نماید و البته در سال 2023 ما بسیار نقشه‌ها چورابینی زیاد داریم و باید گفت که همه همون نقشه چورابینی‌هایی که در سال 2023 شده می‌گذرند اینها همه چورابینی‌های سطح بین‌المللی هستند. نوروز بین‌المللی، کنفرانس آب سازمان ملل متحد هست، ایدهای غلبه، روز مادر، روز 30 سالگی قواهای مسلح جمهوری تاجیکستان، اینا البته همه ایدهای هستند که برای تمام مردم تاجیکستان همچون یک ایده مقدس هستند. شنوندگان گرامی، شما صحبت ما را با دلاور حیدر شاهزاده متخصص پیشبر ریاست صنعتی وزارت فرهنگ شنیدید. حالا توجه نمایید به اندیشه های سردار ریاست رشد مؤسسه های فرهنگی فراغتی و هنرهای مردمی وزارت فرهنگ کشور آذر عارفی. خب البته سال 2022 برای مردم شرفمند کشور مخصوصا اهل فرهنگ و صنعت کشور خیلی سال خاطرمند پرفرح پرنشاط بود، زیرا مردم سربلند تاجیک در فضای ثبات و آرامی جامعه و با شکرگزاری از نعمت‌های گرانبهای وحدت استقلال ملی جشن صنایع تاریخی و روزهای واقعا با شکر رو پس‌سر کردند. یعنی در سال 2022 پیش از همه ما جشن 25 سالگی به امضاء‌رسی سازشنامه عمومی استقلال صلح و رضایت ملی یعنی روز وحدت ملی تاجیکستان و 30مین سالگرد اجلاسی 16 شورای عالی جمهوری تاجیکستان دعوت 12 را تجلیل کردیم. همزمان جشن بزرگی ملی و مردمی خلق تاجیک این استقلالیت دولتی تاجیکستان بود که واقعا با شکوه و شهامت خاصه تجلیل کرده شدند و واقعا وزارت فرهنگ جمهوری تاجیکستان بخشیده به جشن صنایع تاریخی و فرهنگی از ابتدای سال که نقشه چورابینی‌های گوناگون فرهنگی و معرفتی را راه‌اندازی نمود و گفتم ممکن است که در برابر برگزاری چورابینی‌های مهم فرهنگی همزمان بنیاد و ساختمان و تعمیر و تجدید مؤسسه‌های فرهنگی نیز از دستاوردهای گران‌ارزش این سال یعنی که به حساب می‌رود و ما گفته می‌توانیم که سکته نقشه چورابینی‌ها دوام سال 2022 یک چند فستیوال و آزمون‌هایی که وزارت فرهنگ راه‌اندازی
кард воқеан барои ҷалби оммаи мардум махсусан ҷавонону наврасон ба чорабиниҳои фарҳангӣ, ба китобу китобхонӣ, ба санъатдӯстиву фарҳангпарварӣ ва дар маҷмӯъ тарғиби тарзи ҳаёти солим мусоидат намуданд. Зеро аз ибтидои сол яъне ки то ҷанбаст фестивали ҷумҳуриявии ҳафтаи китоби кӯдакону наврасони Тоҷикистон баргузор шуд. Фестивал озмуни ҷумҳуриявии ҳаҷмнигорон таҳти унвони «Биё бо ҳам бихандем» ва озмунҳои ҷумҳуриявии библиомарафон таҳти унвони «Ҳамнишини нест беҳтар аз китоб», озмуни ҷумҳуриявии китобхонаҳо таҳти унвони «Чароғи ҳидоят», озмуни ҷумҳуриявии боғҳои фарҳангию фароғатӣ таҳти унвони «Гулзори маърифат», фестивал озмуни ҷумҳуриявии фалаксароён таҳти унвони «Садои дил» ва дигар чорабиниҳо ки воқеан барои рушду такомули фарҳанг ва ҷалби мардум ба чорабиниҳои фарҳангӣ мусоидат намуданд. Хуб, тавре ба ҳамагон маълум аст, воқеан имрӯзҳо ба шарофати сиёсати дарҳои кушодаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон муносибатҳои дипломатӣ, муносибатҳои фарҳангӣ, дӯстона, бародаронаи Тоҷикистон бо кишварҳои хориҷа хеле вусъат ёфта истодаанд ва дар дораи ин ҳамкориҳои мутақобилансурманд имсол Тоҷикистон бо якчанд кишварҳои хориҷа таҷдиди 30-солагии барқарорсозии муносибатҳои дипломатиро роҳанд овурдааст. ва дар баробари ин имсол ҷониби вазорати фарҳанги ҷумҳурии Тоҷикистон якчанд чорабиниҳои сатҳи байналмилалӣ низ баргузор карда шуданд. бевосита чихеле ки қайд гардид рӯзҳои фарҳанги Тоҷикистон дар Федератсияи Россия, рӯзҳои фарҳанги Тоҷикистон дар Ҷумҳурии Исломии Эрон ва рӯзҳои фарҳанги Тоҷикистон дар Туркманистон аз ҷумраи ин чорабиниҳое буд ки воқеан барои қаробати фарҳангии ин кишварҳо, яъне ки муносибатҳои боз ҳам гуштурда, яъне мубодилаи таҷриба, мубодилаи афкор, табодули имконоти фарҳангӣ ки воқеан як такони ҷиддӣ бахшиданд. ва ҳамзамон соли 2022 яке аз чорабиниҳои бонуфузи сатҳи байналмилалӣ, яъне 16-умин бозиҳои делфии ҷавонони иттиҳоди давлатҳои мустақил бори аввал дар ҷумҳурии Тоҷикистон баргузор шуд ки воқеан боиси ифтихору сарфарозии кулли мардуми тоҷик ва аҳли фарҳанг мебошад. зеро ин бозиҳо ҳамасола дар кишварҳои хориҷ, масалан дар кишварҳои аъзои иттиҳоди давлатҳои мустақил баргузор мешуд ва имсол бори аввал дар Тоҷикистон сурат гирифт ва тибқи номинасияе ки дар ин бозиҳо пешниҳод шудагӣ буд, Тоҷикистон аз рӯи номинасия пешбинишуда сазовори ҷои аввал гардид ки ин албатта боиси сарфарозӣ мебошад. хуб, ҳамзамон аз 9 то 11 декабри соли 2022 бахшида ба 30-солагии барқарорсозии муносибатҳои дипломатии Тоҷикистону Россия, форуми байналмилалии Тоҷикистон Россия, мукофаҳои байни фарҳангҳо ва фазои умумии башардӯстона баргузор шуд ки дар доираи он чорабиниҳои гуногуни фарҳангиву маърифатӣ, мулоқоту воҳдодиҳо, муколамаи донишҷӯёни ҷавонони тоҷик бо як қатор ректорони муассисаҳои таҳсилоти олии касбии соҳаи фарҳанги Федератсияи Россия ва дигар чорабиниҳои фарҳангӣ баргузор шуданд ки воқеан барои густариши фаъолияти минбаъдаи фарҳанги Тоҷикистону Россия як такони ҷиддӣ бахшиданд. ва дар доираи ин форум якчанд ректорони муассисаҳои олии соҳаи фарҳанги Россия ташриф оварданд ва бо ректорони муассисаҳои олии касбии соҳаи фарҳанг дар Тоҷикистон мулоқотҳо анҷом дода, дар доираи мулоқотҳо албатта созишномаҳо, меморандумҳо ба имзо расонда шуданд ки барои минбаъд омода кардани кадрҳои баландистисоз дар соҳаи фарҳангу санъат ва дигар баргузории чорабиниҳо байни донишгоҳҳо як заминаи мусоид албатта фароҳам оварда шуд. сомиёни арҷманд боварии комил дорам ки андешаҳои Озар Орифӣ, сардори раёсати рушди муассисаҳои фарҳангӣ, фароғатӣ ва ҳунарҳои мардумии вазорати фарҳанг суҳбати моро бо Диловар Ҳайдар Шоҳзода, мутахассиси пешбари раёсати санъати вазорати номбурда дар мавриди дастовардҳои фарҳангӣ дар соли сипарӣ гардида мукаммал намуд. воқеан фарҳанг муаррифкари давлату миллат дар радифи кишварҳои сайёра мебошад. масъулини вазорати фарҳанги кишвар пайваста мекӯшанд дар ин самт ба комёбиҳо ноил гарданд. шунавандагони азиз, инҷо барномаи мизони андеша ба фарҷом мерасад. дар банду басти барнома паи хизмати шумо будем. муҳаррир Зеваршоҳи Уктамшоҳ, коргардон Мавҷигул Юсупова. барномаҳои дигари радиои Фарҳанг идома дорад. бо мо бошед.
جانی ما، هم ره و هم پای ما، هم دستی ما ای جانی ما، هم دستی ما ای جانی ما. هر مرامو مقصدی ما ماهی زرین بود، با تو می آید بعد از عیش هستی ما ای جانی ما، عیش هستی ما ای جانی ما. هر مرامو مقصدی ما ماهی زرین بود، با تو می آید بعد از عیش هستی ما ای جانی ما، عیش هستی ما ای جانی ما. وقتی تو از می سرشاری وحدت مستی ما ای جانی ما، مستی ما ای جانی ما. مردمت هوشیار روز و شب و مثلی وقتی تو از می سرشاری وحدت مستی ما ای جانی ما، مستی ما ای جانی ما. تا کی هستی همتنی ای وطن ای بودی ما ای هستی ما ای جانی ما، ای هستی ما ای جانی ما. تا کی بودی هم نهادو تا کی هستی همتنی ای وطن ای بودی ما ای هستی ما ای جانی ما، ای هستی ما ای جانی ما. ای وطن ای بودی ما ای هستی ما ای جانی ما.